اللہ تبارک و تعالیٰ ساکوں سارے کوں عشق رسول عطا فرماوے۔ سچے تے پکے حضور علیہ الصلوٰۃ والسلام دا غلام بݨاوے۔ آمین۔ سبحان اللہ۔ دوستو، جیڑھی آیات مبارکہ پڑھی ہے، معراج دے حوالے نال ہے کہ حضور علیہ الصلوٰۃ والسلام کوں اللہ نے معراج کروائی لا مکاناں دے صدقے۔ اور اللہ تبارک و تعالیٰ نے 1,24,000 پیغمبر تشریف گھن آئے، ہر ہک پیغمبر کوں معراج کروائی سی، لیکن جیڑھی اپݨے محبوب کوں معراج کروائی سی، اے کہیں نبی کوں رتبہ عطا نہیں سی فرمایا۔ اللہ نے اپݨے محبوب کوں سراپا معجزہ بݨائے، سر دے والاں توں گھن تے پیر دے ناخناں تکر اللہ نے اپݨے محبوب کوں معجزہ ہی بݨائے۔ سبحان اللہ۔ لیکن اللہ نے ݙو معجزے ایسے عطا فرمائے، نہ کہیں نبی کوں عطا فرمائے، نہ کہیں عام مخلوق کوں عطا فرمائے۔ ہک معجزہ زمین تے عطا فرمائے، آسماناں توں نازل فرما تے زمین تے، ٻیا حضور علیہ الصلوٰۃ والسلام کوں زمین توں معراج کرا کے لا مکاناں تک اپݨا دیدار کروائے۔ او معجزہ جیڑھا سب توں اولین ہے، او قرآن پاک ہے۔ اللہ نے اپݨے محبوب کوں جیڑھی کتاب عطا فرمائی ہے، اڄ تکر زبر زیر دی کمی پیشی نہیں آئی۔ یہود و نصاریٰ جیڑھے ویلے آئے، اللہ نے فرمایا، وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ۔ ساری مخلوق جمع تھی ونڄے، سارے یہودی جمع تھی ونڄن، سارے نصرانی جمع تھی ونڄن، مشرکین جمع تھی ونڄن، لیکن قرآن پاک جیہی کوئی ہک سورت گھن کے آؤ۔ کیونکہ جیڑھی سورت اتے اللہ نے سورت نازل فرمائی ہے، او سورت بھی بے مثال ہے، اے سورتاں بھی بے مثال ہن۔ آوݨ والا بے مثال ہے، اوندے اتے نازل تھیوݨ والی کتاب بھی بے مثال ہے۔ ہک اے معجزہ، ݙوجھا معجزہ اے کہ اللہ نے زمین توں آسماناں دی سیر کروائی۔ کیونکہ اللہ نے اپݨے نبی کوں جیڑھی نبوت عطا فرمائی ہے، او قیامت تکر ہے، عالمین واسطے ہے، جن و بشر واسطے ہے، شجر و حجر واسطے ہے، خشک و تر واسطے ہے، ہر ہک مخلوق واسطے ہے۔ ہیں واسطے اللہ نے اپݨے نبی کوں جیڑھا معجزہ عطا فرمائے، معراج والا، اڄ دی دنیا اے نہ آکھے ہا، اساں خلائی طیارے تیار کیتن، خلاواں تے پہنچ ڳئے ہیں، سیاریاں تے پہنچ ڳئے ہیں، نبی آخر زمانہ نہ پہنچے ہن، لیکن نبی کوں اللہ نے معراج کرا کے انہاں سائنسداناں کوں بھی جواب عطا فرمایا کہ میں اپݨے محبوب کوں جیڑھی معراج کروائی ہے، جسمانی معراج کروائی ہے۔ آدم علیہ الصلوٰۃ والسلام آئے، 300 سال روندے رہے، ہنجو وہیندے رہے، اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ وچ توبہ و استغفار کریندے رہے، لیکن واسطہ محبوب دا ݙے تے جیڑھے ویلے توبہ کیتی ہے، اللہ نے توبہ قبول فرمائی۔ اے آدم دی معراج ہے۔ نوح علیہ الصلوٰۃ والسلام دی معراج کشتی وچ ہے۔ کشتی بݨاؤ۔ نوح علیہ الصلوٰۃ والسلام نے سفینہ نوح بݨا گھدا، ساری دنیا پاݨی نال غرق تھی ڳئی، لیکن نوح علیہ الصلوٰۃ والسلام دی کشتی پاݨی دی تیردی ویندی ہے۔ ہیں واسطے نوح علیہ الصلوٰۃ والسلام کوں جیڑھا معراج تھیا، او کشتی دے وچ تھیا۔ ایویں ابراہیم علیہ الصلوٰۃ والسلام کوں اللہ نے معراج کروایا نار نمرود دے وچ۔ اتھاں جلوے ہن، نمرود نے قسمو قسم لکڑیاں، قسمو قسم پتھر وچ پا ݙتے کہ اللہ دا نبی ہے، اے ابراہیم خلیل اللہ ہے، اے اپݨے آپ کوں خدا دا رسول آہدے، خدا دا نبی آہدے، ایں نہ ہووے ایندی نبوت ختم کر ݙتی ونڄے، اینکوں بھا وچ ساڑا ونڄے۔ بھا تیار تھی ڳئی۔ جبرائیل آ ڳئے۔ جبرائیل آہدن، سئیں کوئی حکم ہووے تاں ݙساؤ ہا، بھا ختم کر ݙیواں ہا۔ دوستو، اتھاں ساکوں اپݨا ایمان کامل کرݨا چاہیدا ہے۔ اڄ اساں دنیاوی اسباب تے توکل رکھیندے ہیں، لیکن او رب رحمان تے توکل گھٹ رکھیندے ہیں۔ ابراہیم نے جواب ݙتا، علیہ الصلوٰۃ والسلام، فرمایا، جیڑھا رب ہے، او ݙیہدا نہیں ٻیٹھا؟ اوندے حکم توں بغیر کوئی شے پر مار سڳدی ہے؟ جبرائیل نے عرض کیتی، نہیں۔ فرمایا، بھا ٻلی، اوں خود ملاحظہ فرمایا، لکڑیاں جمع تھئیاں، اوں خود ݙٹھا۔ جبرائیل توں کیا ݙیہدیں؟ چنگھاڑ بݨایا ڳیا، اوں خود ݙٹھا۔ میکوں منجنیق وچ ٻلہایا ڳیا، اوں خود ݙٹھا۔ جیں ویلے بھا وچ سٹا ڳیا، کیا میݙا رب ݙیہدا نہ پیا ہئی؟ میݙا رب جیڑھے ویلے ݙیہدا پیا ہئی، ول او ڄاݨے، بھا ڄاݨے، توں کون ہے؟ معراج پئی تھیندی ہے۔ ابراہیم دی معراج تھئی، 3 مہینے گزر ڳئے۔ نمرود نے آکھیا، ݙیکھاں تاں سہی ابراہیم کوں کیڑھی حال اچ ہے۔ جیں ویلے ݙٹھا، ابراہیم علیہ الصلوٰۃ والسلام جنتی میوہ جات کھاندے پئن، جنتی پھل کھاندے پئن، جیڑھی جیڑھی لکڑ سٹی ڳئی ہئی، اوہو اوہو درخت اللہ نے جنت وچوں بھجوا تے ابراہیم واسطے خوراک پیدا فرمائی۔ واہ واہ، ماشاءاللہ۔ میرے دوستو، اڄ ساݙی معراج کیا ہے؟ الصلاۃ معراج المؤمنین، نماز مومن دی معراج ہے۔ آپاں پچھاں ہیں، انٹرنیٹ دی دنیا وچ اڳاں ہیں، موبائل دی دنیا وچ اڳاں ہیں، دنیاوی معاملات وچ اڳاں ہیں، لیکن پچھاں ہیں تے دین والے پاسوں پچھاں ہیں۔ صحابہ کرام دا عشق ݙیکھو، صحابہ دی نمازاں وی حضور دے نال، صحابہ دا اٹھݨ وی حضور دے نال، صحابہ دا ٻہوݨ وی حضور دے نال، کھاوݨ پیوݨ حضور دے نال، غلامی وچ ہر ویلے ودے ہن۔ او آہدے ہن، سب کجھ ختم تھی ونڄے، حضور دی نظر عنایت ختم نہ تھیوے، حضور دی نظر رحمت توں اوجھل نہ تھی ونڄوں۔ صحابی رسول ہن، ݙاڑھی دا ہک وال ہئی، ہک وال ہئی۔ اڄ تاں اساں پوری ݙاڑھی ختم کر چھوڑینے ہیں۔ عشق رسول دی ڳالھ ہے، ہک وال ہئی۔ آپ علیہ الصلوٰۃ والسلام جیڑھے ویلے ݙیہدے ہن، مسکرا پوندے ہن۔ جیڑھے ویلے ݙیکھن ہا، مسکراون ہا۔ صحابی رسول نے اپݨی بیوی دے آکھے لڳ کے او وال کٹا چا۔ ہک وال ہے، سوہݨا نہیں لڳدا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ وچ جیڑھے ویلے آئے نا، حضور نے رخ انور پھیر گھدا۔ ول سامݨے آئے، حضور نے ول رخ انور پھیر گھدا۔ کیا تساں سمجھدے وے اڄ نبی علیہ الصلوٰۃ والسلام نہیں ݙیہدے؟ حضور اڄ وی ݙیہدن، کیونکہ لا الہ الا اللہ محمد رسول اللہ، اللہ دے رسول ہن۔ تا قیامت حضور علیہ الصلوٰۃ والسلام کوں اللہ نے نبوت عطا فرمائی۔ آپ علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، میری امت دے حالات میرے سامݨے ایویں ہن جیویں ہتھ دی ہتھیلی دے اُتے رئی دا داݨا ہووے۔ چنانچہ معراج پئی تھیندی ہے، ول موسیٰ کلیم آ ڳئے، عرض کیتی، الہ العالمین، معراج کرواؤ ہا۔ اللہ نے فرمایا، موسیٰ طور تے آ ونڄ۔ وکلم اللہ موسیٰ تکلیما۔ اللہ نے جیڑھے ویلے کلام کیتا، موسیٰ علیہ الصلوٰۃ والسلام کلام دی چاشنی، اتنی حلاوت، اتنی مٹھاس محسوس کیتی، رب رحمان دی بارگاہ وچ التجا کر ٻیٹھا، الہ العالمین، ہݨ دل کریندے تیݙے نظارے وی تاں ݙیکھاں، تیݙے جلوے وی تاں ݙیکھاں، تیݙی آواز دے وچ اتنی مٹھاس ہے، کلام کریندیں، رس گھول ݙیندیں، الہ العالمین، ہݨ تیݙا موسیٰ چاہندے تیݙے کلام دا کیتے تیݙا دیدار وی کرے۔ میݙے رب فرمایا، فلما تجلی ربہ للجبل جعلہ دکا وخر موسیٰ صعقا۔ موسیٰ، توں ساکوں نہیں ݙیکھ سڳدا، لن ترانی۔ اللہ فرمائے، لن ترانی، تیݙے وچ ہمت نہیں، طاقت نہیں، توں ساݙے تجلیاں کوں، ساݙے جلویاں کوں برداشت کر سڳیں۔ اللہ، توں ݙکھا تاں سہی ہک دفعہ۔ اللہ، اپݨے جلوے تاں ݙکھا۔ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام کوں اللہ سوہݨے فرمائے، آ موسیٰ، کوہ طور تے 40 بندے نال گھدی آ۔ 40 بندے آ ڳئے، 30 راتاں دا وعدہ آ ڳیا، ول 40 راتاں دا وعدہ آیا۔ جیں ویلے 40 راتاں تھی ڳئیاں، فرمایا، موسیٰ علیہ الصلوٰۃ والسلام، ہݨ تیار تھی ونڄ، جے ویلے موسیٰ علیہ الصلوٰۃ والسلام تیار تھئے، فلما تجلی ربہ للجبل، پہاڑ دے اتے رب نے تجلی جے ویلے فرمائی، پہاڑ سارا سڑ کے ریزہ ریزہ تھی ڳیا۔ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام تجلی دی برداشت نہ کر سڳے، نورانیت برداشت نہ کر سڳے، آپ زمین تے تشریف گھن آئے۔ اے معراج پئی تھیندی ہے۔ یونس علیہ الصلوٰۃ والسلام کوں مچھلی دے پیٹ وچ چاریہی دیواراں رکھ کے معراج کروائی۔ اسماعیل کوں چھری دے تلے رکھ کے معراج کروائی۔ عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام کوں معراج کرویندا پئے، پچھوں قوم لڳ ڳئی ہے۔ آپ علیہ الصلوٰۃ والسلام دے جے ویلے قوم لڳی ہے، اللہ نے آپ کوں روح اللہ دا لقب عطا فرمایا۔ اللہ تبارک و تعالیٰ نے اپݨی کجھ نشانیاں ݙے تے عیسیٰ کوں معراج کروائی۔ لیکن جے ویلے واری آئی نا حبیب اللہ دی، جے ویلے واری آئی نا تیرے تے میرے نبی دی، ہر نبی کوں معراج کروائی سی، انداز مختلف ہے۔ لیکن اپݨے محبوب کوں جے ویلے معراج کروائی سی، درود تاج والے دی اگر اڄ آپاں ڳالھ کروں، کیونکہ تشریح بڑی لمبی ہے، واقعہ معراج بھی لمبا ہے۔ فرمایا، صاحب التاج والمعراج، سارے نبی او ہے جیندے سر دے اتے نبوت دا تاج رکھا ڳئے۔ صاحب التاج، نبوت دا تاج رکھا ڳئے۔ سارے نبی بیت المقدس دے وچ، مسجد اقصیٰ دے وچ صف بہ صف کھڑے ہن، ہتھ ٻدھ تے کھڑے ہن۔ امام الانبیاء آون تاں اپݨی امامت کرواون۔ تیرے تے میرے نبی دی شان کتنی ہے۔ جیویں نبی دی شان ہے، اوویں امت دی شان ہے۔ لیکن اگر کوئی اپݨی شان خود گھٹاوے، ول کون اونکوں سمجھاوے؟ اپݨی شان جیڑھے ویلے بندہ خود گھٹاوݨ پئے ونڄے، ول اونکوں کون سمجھاوے؟ فرمائے، صاحب التاج والمعراج، محبوب کوں زمین دے اتے نبیاں دا تاج پوایا ڳیا، نبوت دا تاج پوایا ڳیا، ختم نبوت دا تاج پوایا ڳیا۔ جیڑھے ویلے معراج کروائی، فرمایا، صاحب التاج والمعراج، جیڑھے ویلے آپ خود تاج پوشی کیتی سی، ول معراج کروائے سی۔ دنیاوی معراج نبیاں دی امامت ہئی، آسمانی معراج اے ہئی کہ سدرۃ المنتہیٰ we cross کر، محبوب میرے کول آ ونڄ، قاب قوسین، جیڑھے ویلے ݙو تلواراں مل ویندیاں، ول حالات ایویں تھی ویندن، محبوب توں میرے سامݨے ٻہہ، میں تیرے سامݨے ٻہہ۔ موسیٰ دی واری آئی، فرمایا، لن ترانی، اپݨے محبوب دی واری آئی، فرمایا، قاب قوسین، محبوب نیڑے تھی آ، ٻیا نیڑے تھی آ، ٻیا نیڑے تھی آ، او ادنیٰ، ٻہوں زیادہ نیڑے تھی آ۔ قرآن دے الفاظ ہن۔ فرمایا، سبحان الذی اسریٰ بعبدہ، پاک ہے او ذات جیں سیر کرائی ہے، بعبدہ، اپݨے بندہ خاص کوں۔ اپݨے پچھلے ݙینہاں وچ عرب دے امیر آئے اسلام آباد وچ، ساݙی حکومت کول ہک ݙینہہ رہے، انہیں سیر کرائی، لیکن میرے خیال وچ پورے اسلام آباد دی وی سیر نہ کر سکے ہوسن۔ لیکن خدا دی شان ݙیکھو، روایتاں وچ آندے، لیلاً، رات دا کجھ حصہ ہئی، ہزاراں نی، لکھاں نی، کروڑاں میل سفر وی کر ڳئے، جنت دی سیر وی کیتی، عرش معلیٰ دی سیر وی کیتی، ستے آسماناں دی سیر کیتی، نبیاں دی امامت کیتی، فرشتیاں دے سوالاں دے جواب کیتے۔ اوں توں بعد اللہ تبارک و تعالیٰ نے جنت دی وی سیر کرائی، جہنمیاں دے مناظر وی ݙکھائے۔ آپ علیہ الصلوٰۃ والسلام جنت دے ہک ہک گوشے وچ ڳئے۔ فرمایا، میں جیڑھے ویلے جنت وچ ڳیا، بلال دے قدماں دی آہٹ سݨی۔ ہک ݙینہہ وچ سیر کرواوݨ والا پورے شہر دی سیر نہیں کروا سڳدا، لیکن رب رحمان او ہے، کرواوݨ والا رب رحمان ہے، کرݨ والا محبوب کبریا ہے۔ اللہ نے سیر کروائی ہے، محبوب نے سیر کیتی ہے، کرواوݨ والا وی اعلیٰ ہے، کرݨ والا وی اعلیٰ ہے۔ اے سیر ایسی ہے، دنیاوی سیر نہ ہے، سواری دنیاوی نہ ہے، سواری وی جنتی ہے، سوار وی اعلیٰ ہے۔ اور اللہ تبارک و تعالیٰ جیڑھا سیر کرواوݨ والی ذات ہے، او وی اعلیٰ و نرالا ہے۔ بے شک۔ فرمیندن، لیلاً، رات دا کجھ حصہ ہئی، سیر کروائی ہے۔ اللہ نے جبرائیل کوں بھیڄے، والخادم جبريل هو۔ جبرائیل خادم بݨ تے آئے۔ اڄ جیڑھے آہدن نا کہ جبرائیل کول علم زیادہ ہئی حضور علیہ الصلوٰۃ والسلام دی ذات کولوں، روایت وچ آندے کہ جیڑھے ویلے ستویں اسمان کراس کر تے سدرۃ المنتہیٰ تک پہنچے، سدرۃ المنتہیٰ او مقام ہے جیڑھے زمینی فرشتے ہن ستیں اسماناں دے، او تلے رہ ویندن۔ سدرۃ المنتہیٰ ہک بارڈر ہے، اتے ٻئی مخلوق ہے، ٻئے فرشتے ہن، ٻیا جہان ہے، انہاں the border ہے۔ جیڑھے ویلے اتھاں پہنچن نا، حضور نے فرمایا، جبرائیل آ ڄلوں اڳاں۔ حضور نے فرمایا، آ اڳاں ڄلوں۔ عرض کیتی، حضور، میرے 600 پر ہن، اگر میں وال برابر وی اڳاں تھیوم نا، پر میرے سارے سڑ ویسن، سارے پر سڑ ویسن۔ لیکن محبوب دی شان ݙیکھو، سڑݨ بھا نہ ٻلدی پئی ہئی، متاں سمجھو تاں بھا ہئی، بھا نہ ہئی، بلکہ نور اتنا ہئی، جیویں تجلی موسیٰ تے پئی، پہاڑ کوہ طور سڑ ڳیا، 40 بندے شہید تھی ڳئے، موسیٰ کلیم بے ہوش تھی ڳئے۔ اے نور دی تجلی ہئی، اتھاں وی نور اتنا ہئی کہ اگر جبرائیل ہک قدم اڳاں تھیندے، 600 پر سڑ ونڄن ہا، لیکن محبوب نور ہن، اوویں ہی اللہ تبارک و تعالیٰ نور ہے۔ نور نال جیڑھے ویلے نور ملے، ول کجھ نہیں تھیندا۔ نور کوں نور نال کوئی فرق نہیں پوندا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام آسانی نال اتے تشریف گھن ڳئے۔ جیڑھے ویلے اللہ تبارک و تعالیٰ نے اپݨے کول ٻلہایا، ڳالھیں وچ ٻہوں ساریاں ہن جیڑھیاں شارٹ کرݨیاں پوندیاں ہن۔ اللہ تبارک و تعالیٰ نے 18,000 کلمات دا تبادلہ فرمایا۔ حضور دی ذات دے نال 18,000 جملیاں دا تبادلہ فرمایا۔ ݙیکھو، 18,000 اگر رات ݙینہہ بلکہ مہینہ مک سڳدے، 18,000 کلمات ایویں نہیں مکدے۔ لیلاً، رات دا ہک حصہ ہے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام، سبحان الذي أسرى بعبده ليلاً من المسجد الحرام، مسجد حرام توں چلے مسجد اقصیٰ تک نبیاں دی نماز امامت فرمائی۔ فرمیندن کہ رأيت، مررت بقبر موسیٰ، میں گزرا موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی قبر انور دے نالوں، وهو قائم يصلي في قبره، میں ݙٹھے کہ موسیٰ اپݨی قبر مبارک وچ نماز پڑھدے کھڑے۔ سبحان اللہ۔ اے حضور دی دید نہیں۔ وعلمك ما لم تكن تعلم، محبوب اساں تہاکوں تحت الثریٰ دا وی علم عطا فرما ݙتے، آسماناں دا وی علم عطا فرما ݙتے، جو کجھ تھی چکے اوندا وی علم عطا فرمائے، جو کجھ تھیسی اوندا وی علم عطا فرما ݙتے۔ اے معراج پئی تھیندی ہے، معراج ایویں نہیں۔ اللہ تبارک و تعالیٰ نے اپݨے محبوب کوں جیڑھے ویلے اتے سݙوا گھدے، 18,000 دے کلمات دا تبادلہ تھی ڳئے۔ ول جیڑھے ویلے آئے نا، موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے عرض کیتی، حضور، تحفہ کیا گھن آئے وے؟ میں ڳیا ہمی، وألقى الألواح وأخذ برأس أخيه، میکوں تاں ہک تختیاں ملیاں ہن، میکوں تاں کتاب ملی ہے، تہاکوں تاں کتاب گھر وچ ملدی پئی ہے۔ یا رسول اللہ، تہاکوں کیا ملے؟ آپ نے فرمایا، اللہ نے میکوں 50 نمازاں دا تحفہ عطا فرمایا۔ کتنیاں نمازاں؟ 50 نمازاں۔ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام کوں وی اللہ نے علم عطا فرمایا۔ عرض کیتی، حضور، تہاݙی امت 50 نہ پڑھ سڳسی، گھٹ کرواؤ ہا۔ حضور ول ڳئے، پنج گھٹ تھئیاں، ول ڳئے، پنج گھٹ تھئیاں، نو دفعہ ڳئے، پنج پنج نمازاں گھٹ تھیندیاں ڳئیاں۔ لیکن اللہ فرمایا، محبوب، تہاݙی امت پڑھسی پنج، ثواب 50 دا ہوسی۔ حدیثاں وچ ہے، بخاری شریف، مسلم شریف، جیڑھا بندہ مسواک کر تے نماز پڑھسی، 27 نمازاں دا زیادہ ثواب ہے۔ ہک مسواک دی سنت ادا کرے، خشوع و خضوع نال پڑھے، جماعت دے نال پڑھے، حرم شریف وچ پڑھے، 1 لکھ دا ثواب ہے۔ مدینہ طیبہ وچ پڑھے، 50,000 دا ہے۔ مسجد اقصیٰ وچ پڑھے، 10,000 نمازاں دا ثواب، 25,000 نمازاں دا ثواب۔ تے میرے دوستو، اساں تاں نمازاں پڑھدے ہی نہیں، نہ پڑھسوں نہ ثواب آسی۔ تے میرے بھائیو، معراج جیڑھی ساݙی معراج ہے، الصلاۃ معراج المؤمنین، بندہ نماز اتھاں پڑھدے، اللہ دے جلوے وچ جیڑھے ویلے گم تھی ویندے، اللہ فرمیندے، فرشتیو ݙیکھو میرے بندے کوں کیویں میرے اڳوں جھکا پئے، کیویں سجدے کردے، اپݨی عبادت کوں مزیدار بݨیندا پئے اور اپݨے آپ کوں خوش پیا کریندے کہ میرا رب میرے کولوں راضی پیا تھیندے۔ سبحان اللہ۔ میرے بھائیو، اے پیشانی ہر بندے دے اڳوں اساں نہیں جھکیندے، دنیا داراں دے اڳوں نہیں جھکدی، بڑے بڑے لوگاں دے اڳوں نہیں جھکدی، ہی واسطے اساں جھک ونڄوں، لیکن جے ویلے بندہ رب دے اڳوں جھکدے، رب ساری دنیا کوں اوندے اڳوں جھکا ݙیندے۔ جے ویلے حضور علیہ الصلوٰۃ والسلام تشریف گھن آئے، زمین تے آ ڳئے، آپ علیہ الصلوٰۃ والسلام سویر تھئی، ہوں ݙینہوار کجھ ایسا معاملہ تھیا، ابوبکر سئیں مسجد وچ نماز نہ پڑھ سڳے، عمر سئیں نماز نہ پڑھ سڳے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام جے ویلے آ ڳئے، آپ علیہ الصلوٰۃ والسلام نماز توں بعد لوگاں کوں کٹھا کر تے فرمایا کہ اے لوگو، رات کوں میں معراج کیتی ہے مسجد حرام توں مسجد اقصیٰ تیکر، اتھاں نبیاں دی امامت کروائی ہے، ولا مکاناں تیکر ڳیاں، ستے آسمان پار کر ڳیاں، اللہ دی کچہری وچ ڳیاں، اللہ نال ہم کلام تھیاں، واپس آ ڳیاں۔ کونڈی کھڑکدی پئی ہے، پاݨی وہندا پئے، بسترا گرم تھی۔ کیا بات ہے۔ فرمایا، اتنی دیر لڳی ہے۔ ابو جہل نے ایویں چھلانگ ماری، آکھا، پہلے محمد بن عبداللہ چھوٹے چھوٹے دعوے کریندا ہئی، اڄ آسماناں دے اتوں پہنچ ڳئے، سدرۃ المنتہیٰ کراس کر ڳئے، کان قاب قوسین او ادنیٰ دا مصداق بݨ ڳئے۔ ول سویرے سویرے ایہے جئے لوک اڄ وی ہن، جیڑھے ایہے جئے ڳالھیں دے مزے چاوݨ واسطے ٻیاں دے دروازے کھڑکا تے پچھدن ڳالھیں۔ اڄ وی ہن ساݙے وچ۔ چنانچہ ابو جہل کہ اے صدیق اکبر دی یاری ݙاڈھی ہے، حضور دے نال صدیق اکبر دی یاری ݙاڈھی ہے، اے تن من دھن سب قربان کر ݙیندے۔ صدیق ایہو جیہاں سچا عاشق ہے کہ اوندے قدماں دی مٹی اتے اپݨی جان قربان کر ݙیوݨ والا ہے۔ نہ ونڄاں ہوندے کول۔ جے ویلے ابوبکر سئیں کول ڳئے نا، آکھے، ابوبکر، کوئی بندہ اے آکھے، میں راتوں رات مسجد اقصیٰ وی ڳیاں، ول ست آسماناں دی سیر وی کیتی، ول جنت جہنم وی ݙٹھی، ول سدرۃ المنتہیٰ وی ڳیا، اے ڳالھ سمجھ اچ آندی ہے؟ ابوبکر سئیں فرمایا، کملے، اے ڳالھ کیویں سمجھ اچ آندی ہے؟ اڄ تاں جہاز ہن، کجھ نہ کجھ پرواز دی سمجھ آندی ہے، ہوں ویلے کوئی شے نہ ہئی۔ جیڑھے ویلے پکا کر گھدے ابوبکر سئیں کوں، آہدے، ول اے ݙساؤ، تہاݙا نبی، تہاݙا نبی جیڑھا تساں کلمہ پڑھدے وے، او اے دعویٰ کرے، تساں کیا آکھسو؟ ابوبکر سئیں فرمایا، ایندے کولوں ودھ وی کجھ آہدے، میݙا ول وی ایمان۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ فرمایا، ایندے کولوں ودھ وی میرا نبی کجھ فرمیندے، میݙا ول وی ایمان ہے، ول وی یقین ہے، ول وی میں پختہ یقین نال آہدا ہامی، میں تاں رب کوں نہیں ݙٹھا، میں تاں رب کوں نہیں ݙٹھا، رب کوں میں منیندا ہاں، جنت میں نہیں ݙٹھی، جہنم میں نہیں ݙٹھی، قبر دے مناظر میں نہیں ݙٹھے، ݙکھ سکھ مرݨ توں بعد میں نہیں ݙٹھے، سب کجھ میرے نبی نے ݙسائے، سب کجھ میرے نبی نے ݙسائے۔ جیڑھے ویلے اے ڳالھ سݨی، ابوبکر سئیں بھڄدے آئے حضور دے قدماں وچ، عرض کیتی، حضور، اے ڳالھ میں سݨی ہے، تساں ڳالھ اے کیتی ہے؟ حضور فرمایا، ابوبکر، بالکل کیتی ہے۔ عرض کیتی، حضور، صرف پچھݨ چاہندا ہامی، ایمان دا پختہ ہے، یقین پختہ ہے، ابو جہل ایویں ڳالھ کیتی ہے؟ حضور نے فرمایا، بالکل میں کیتی ہے۔ آپ نے عرض کیتی، حضور، میں تصدیق کرینداں۔ اللہ دے طرف ول قرآن دی آیات نازل تھئی، والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون۔ متقی لوگاں دی نشانی ایہا ہے کہ او نبی دے ہر معجزے دی تصدیق کرن۔ سبحان اللہ، بے شک۔ نبی دے ہر معجزے دی تصدیق کرن۔ تے میرے دوستو، اللہ تبارک و تعالیٰ ساݙی اے چھوٹی جہی محفل اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ تے بہت سارے واقعات ہن، مختصر اے ہے کہ حضور علیہ الصلوٰۃ والسلام دے معجزات زندگی دے وی ہن، مردیاں دے وی ہن، بے جان درختاں دے وی ہن، بے جان پتھراں دے وی ہن۔ آپ علیہ الصلوٰۃ والسلام کول ہک بدو آ ڳیا، ٻہوں ماری ودا ہئی، رسی ولیٹی ودا ہئی۔ آ ڳئے، یا محمد! حضور علیہ الصلوٰۃ والسلام کوں جیڑھے ویلے مخاطب کیتا، حضور نے فرمایا، جی، نعم دا ہوندے کلمہ عربی وچ۔ عرض کرݨ لڳا، اے ݙساؤ، اے جیڑھی ڳوہ ہے، اگر اے تہاݙی رسالت دی تصدیق چا کرے، تہاݙی نبوت دی تصدیق چا کرے، میں تہاݙا کلمہ پڑھ ڳیا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام فرمایا، پکی ڳالھ ہے؟ آکھا، بالکل پکی ڳالھ ہے۔ ڳوہ ہئی مری ہوئی، جیندی نہ ہووے۔ ڳوہ مری ہوئی ہئی، جان نکلی ہوئی ہئی۔ آپ علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، ایندی رسی کھول ݙے۔ رسی کھل ڳئی۔ پچھا، من انا؟ میں کون ہاں؟ ڳوہ کوں جیڑھے ویلے پچھا نا، من انا؟ میں کون ہاں؟ حضور ڄاݨدے ہن کہ اے میکوں وی ڄاݨدی ہے۔ حضور اے ڄاݨدے ہن کہ اے ڳوہ میکوں ڄاݨدی ہے، میں کون ہاں؟ انہیں آکھا، انت خاتم النبیین۔ اوں آکھا، تساں نبیاں دے خاتم ہیوے۔ ول اڳوں آکھا، انت رحمۃ للعالمین، تساں ہر جہان واسطے رحمت ہیوے۔ جے ویلے ڳوہ ٻولی نا، انت رسول رب العالمین، ٻیا کلمہ آکھوسی، تساں رب رحمان دی طرفوں رسول بݨ تے آئے ہوئے ہیوے۔ جے ویلے اے تریہے کلمات انہیں آکھے نا، بدو چھال ماری، آکھوسی، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ آکھے، میں تے بے وقوف ہامی کہ میں نہیں پہچاݨ سڳا نبی کوں۔ اے ڳوہ پہچاݨ ڳئی، کلمہ پڑھ ڳئی۔ جیندے جانور معترف ہوون، او بندے کیوں نہ اوندے معترف تھیون؟ لیکن اے اوہے تھیسن جیڑھے اللہ تبارک و تعالیٰ دی طرفوں ہدایت یافتہ ہن۔ اے اوہے ہن جیڑھے، صدیق اکبر وی اتھائیں راہندے ہن، ابو جہل وی اتھائیں راہندا ہئی، عمر وی اتھائیں راہندے ہن، ابو لہب وی اتھائیں راہندا ہئی، علی وی اتھائیں راہندے ہن، عتبہ وی اتھائیں راہندا ہئی، عثمان وی اتھائیں ہن، شیبہ وی اتھائیں ہئی، لیکن انہاں کوں کلمہ نصیب نہ تھئے، انہاں سارے غلامیاں اختیار کر گھدیاں۔ اللہ تبارک و تعالیٰ میری حاضری قبول فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ سارے بھائی دوستاں دا آوݨ وی اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ اللہ ایں معراج دے صدقے ساکوں نماز دی پابندی دی توفیق عطا فرماوے۔ اللہ سارے گھر والیاں کوں وی نماز پڑھݨ دی توفیق عطا فرماوے۔ آمین۔ وما علی الا البلاغ المبین۔